اچھا، ایندے مختلف سیٹس ہن۔ There are many sets of Lahras. Lahra mean the poetry which is sung at درگاہیں, خانقاہیں, that can be called chant music of the saints. خیر، ایکوں تہاکوں لڳسی یار اے تاں بس ہک چھوٹی سی کتاب ہے۔ ایں کتاب کوں میں کیا ایندے بارے تہاکوں آکھاں؟ پابلو پکاسو کنے کہیں پچھیا، اوکوں کہیں دوست نے آکھیا، او آکھیا، یار، ٻہوں سارے دانشور ڳالھیں ٻیٹھے کریندے ہن کہ 40 سال تھی ڳئے ہن، پابلو پکاسو کوں تصویر بݨاوݨ نہیں آئی۔ ٻالاں آلی کار تصویر بݨیندے۔ کیا کریندے؟ لائک چلڈرن، ایویں تصویراں بݨیندے۔ تے پکاسو کھلݨ پئے ڳیا، عاشق خان۔ اوں آکھیا، یار، اے ٻالاں آلی کار تصویر بݨاوݨ وچ میکوں 40 سال لڳ ڳئے۔ اے ٻالاں آلی کار تصویر بݨاوݨ وچ میکوں 40 سال لڳ ڳئے۔ تے میں ہݨ ایں قابل آن تھیا کہ میں ٻالاں وانگوں تصویر بݨا سڳاں۔ گھوڑے کوں گھڳی بݨا ݙیواں، میری مرضی ہے۔ گھڳی کوں گھوڑا بݨا ݙیواں، میری مرضی ہے۔ ٻالاں آلی کار میں تصویر بݨا سڳداں۔ او آکھے ٻالاں آلی کار تصویر چونکہ نہیں بݨا سڳدے، ایں واسطے میں کن سڑدن۔ واہ، واہ، واہ۔ ایویں ہک ادھ نظم وی نال ٹھوکی ݙیندوں میں تاں۔ اڄ موقع مل ڳئے، وت کہیں موقع گھنݨ نہیں ݙیوݨا۔ اچھا۔ ݙوجھی تریجھی صدی عیسوی دے وچ ساݙے پتنجلی ہک ٻہوں اتھوں مہان قسم دا دانشور ہو گزرے۔ انہیں جئیں راج جوگ لکھی اور اس طریقے نال لکھی کہ عام آدمی کوں کݙیں سمجھ نہ سکے، صرف بادشاہ دے ٻال کوں سمجھاوݨ واسطے میں اے جوگ پیا لکھدا۔ لیکن اساں اوں جوگ کوں اپݨے ہتھ ایسا کیتا کہ ہر بندے کوں پتہ لڳے کہ جوگ کیا ہوندی۔ نندر وی ہک جا، نندر دے نال اے خواب وی ہک جا، مزہ وی ہک جا۔ چت ورت نرودھ دا مطلب ہے، او جے تساں ڈیکوڈ پئے کریندے ہو اپݨی زبان وچ۔ نندر وی ہک جا، نندر دے نال اے خواب وی ہک جا، مزہ وی ہک جا۔ اکھ وی ہک جا، اکھ دے نال اے تاب وی ہک جا، مزہ وی ہک جا۔ دل وی ہک جا، دل دے نال کتاب وی ہک جا، مزہ وی ہک جا۔ ہتھ وی ہک جا، ہتھ دے نال حساب وی ہک جا، مزہ وی ہک جا۔ ہک جا ہووے ہک مٹھ اپݨے ہووݨ دی، ہک جا ہووے ہک مٹھ اپݨے ہووݨ دی، ڳالھیں وچوں پہلی ڳالھ دھیان دی۔ ڳالھیں وچوں پہلی ڳالھ دھیان دی۔ اے اتھ جوگ انوشاسنم کہ اتھوں جوگ پئی شروع تھیندی ہے۔ سرائیکی بڑی ایزیلی آکھ سڳدی ہے کہ پئی جوگ جردی ہے، جوگ نماݨی۔ سرائیکی بڑی ایزیلی کر سڳدی ہے۔ میں اوندے پہلے ایندے ترائے لفظ پڑھے نا، چت ورت نرودھ، میکوں تریہے لفظ سرائیکی سمجھ آئے۔ میں کہ جیڑھی شے کوں لکیندا پیا ہے، او تاں ساݙی زبان وچ بڑی اوپن ہے۔ ردھݨ نہ ردھݨ ساکوں پتہ ہے، ورتی اݨ ورتی دا ہی ساکوں پتہ ہے۔ اے بھݨ بھݨ جیڑھی ہے، ایندا ہی ساکوں پتہ ہے۔ اے بھݨ بھݨ کوں مکݨ دا، ڳڑ دی روڑی ختم تھیوݨ دا وی ساکوں پتہ ہے۔ چت تاں مطلب چیتا ہے، دماغ ہے، چت ورت نرودھ۔ کہ دماغ دے اندر بھݨ بھݨ نہ ہووے، پہلی ڳالھ ایہا ہے۔ دماغ دے اندر بھݨ بھݨ نہ ہووے، تاں مزہ ہک جا تے تساں انجوائے کر سڳدے ہو۔ Otherwise you are depressed, you are anxious, you are، مطلب آپ تکلیف میں ہیں۔ باقی سیاست دے ڳالھیں اتھاں بہت سارے دوست کریندے پئن۔ میں اسپیشلی انہاں ٻالاں واسطے اتھوں ٹر کے آیا نا۔ شاکر نے میکوں ڈائریکٹ فون نہیں کیتا۔ میݙے مرشد کوں فون کیتے سے کہ بھئی مرشد، اساں اتھاں اسلام آباد تہاکوں سݙݨ چاہندے ہیں، یونیورسٹی دے کجھ سٹوڈنٹس تہاکوں انوائٹ کرݨ چاہندے ہیں۔ میں پراݨے کھڳے تاں نہ ہوسن؟ او آکھے بالکل کوئی نہ ہوسن۔ او آکھے پراݨے کھڳے کوئی نہ ہوسن، بالکل نواں نرویا خون ہوسی، اور توں انہاں دے سامݨے بڑے کانفیڈنس نال الا سڳدیں، کیونکہ ساری زندگی تہاکوں ڈپریس کیتی رہ ڳئے کھریپڑ والے بلائیں۔ میکوں ایندی اطلاع ملی خادم دی، او آکھے اشو دا پروگرام ہے تے یار اشو دے ڳالھیں ہوسن، ان تے اوندی خچ نمبر ہے، نہیں تاں اساں بائیکاٹ کر ݙیسوں۔ ٹھیک ہے یار، ہک بندے کوں اتنی دوروں جو سݙی ٻیٹھے ہو، اوندے وچ وی اپݨی کئی بلاں کڈھی ٻیٹھے ہو، تاں مطلب ہے that is, ایک زو درنجی آکھݨی چاہیدی ہے، شہر نال ہمیشہ ہو۔